نبی، پڑھیے سب سے اولیٰ، اولیٰ ہمارا نبی، سب سے بالا، اولیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی۔ آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے، آج یوسف بھی ان کی غلامی میں ہے۔ تو نے دیکھا زلیخا ہمارا نبی۔ مصر دے عورتیں کٹوین ہتھ یوسف نبی دا حسن ݙیکھ کے۔ اللہ پاک نے جو محبوب کوں حسن عطا کیتا۔ جݙݨ کیتے نے حضرت خبیب بن عدی کوں گرفتار، کافریں، بخاری شریف وچ بات موجود کھڑی ہے، تے آکھیا، "اے خبیبا، مٹھے محمد دا کلمہ چھوڑ ݙے۔" لوہے دے پنجرے وچ قید کیتو نے، اس طرح معاذ اللہ قید کیتو نے، نہ آپ ٻہہ سڳدے ہن، نہ کھڑے تھی سڳدے ہن۔ ایویں قید کر تے جو ڳن، جو ڄلو، حضور دے کلمہ آپے چھڑیسی۔ قید کر تے جو ڳن، علماء فرمیندن، 16 ݙینہہ دے بعد جو ہے نا، انہاں کہ معاذ اللہ ثم معاذ اللہ، نبی پاک دا غلام اللہ کوں پیارا تھی ڳیا ہوسی۔ جیڑھے ویلے آئن نا، نبی پاک دے غلام دا چہرہ گلاب دے پھل آلی کار کھلدا پیا۔ نال انگوریں دا لچھا لٹکدا کھڑا ہے۔ پچھے نے، "وے خبیب، اے کیا؟ 16 ݙینہہ دے بعد ایسے؟" انہیں آکھے، "جیندی خاطر تساں میکوں قید کر ڳئے وے، او تہاکوں نہیں ݙیہدے ٻیٹھے، جیندی خاطر میں قید تھیاں، او محمد تاں ݙیہدا ٻیٹھے۔" اچھا، کلمہ چھوڑ ݙے، ورنہ جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙیسوں۔ خدا دی ذات ڄاݨدی ہے۔ جناب خبیب پاک آکھے نے، خبیب، کلمہ چھوڑ ݙے، ورنہ تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر ݙیسوں۔ اکھیں وچوں نیر لڑھ ڳئے، نیر جاری تھی ڳئے۔ پچھے نے، خبیب، کیوں پیا روندیں؟ تیکوں موت دی دھمکی ݙتی ہے، موت دے ݙر کنوں پیا روندیں؟ فرمایا، نہ، نہ، تساں نہ بھلاوے۔ وت کیوں پیا روندیں؟ فرمایا، روندا تہوں پیاں، میݙے کریم رب نے میکوں ہک جان عطا کیتی ہے۔ میں چاہندا اے ہم، سوہݨا رب میکوں لکھ جان عطا کرے ہا، ول یار محمد دے ناں تے منگدا ونڄے ہا، میں حضور دے ناں تے کٹوے کٹویندا ونڄاں ہا۔ سبحان اللہ۔ پچھے نے، خبیب، کلمہ کیوں نہیں چھوڑیندا؟ سیندا ݙٹھا جائے، او جا جائے۔ فرمایا،